ہک بیماری آئی ودی، بیماری ہے تاں پراݨی، ہے پراݨی، لیکن او ودی تھی اڄ کل جدید طریقے نال آئی ودی ہے۔ ݙسوں چا؟ میں ہک جاہ تے ڳیاں تقریر کرݨ، میں انہوں کہیا، اللہ دے بندے ݙیکھو، ساری دھوڑ مٹی ٻہاری تے ݙیوو چا۔ اوں آکھیا، حضرت صاحب، نماشاں the time ہے، مغرب تھی ڳئی ہے، جیں ویلے ٻہاری نہیں ݙیویندی، گھر وچ ٻہاری ݙیویج ویسی۔ ایمان ݙسو، اگر ایندا توحید والا عقیدہ پختہ ہووے ہا، ایویں آکھیا؟ اللہ نہیں۔ وقت نہیں، میں تفصیل ݙساں، اے موٹے موٹے اشارے ٻیٹھے کریندے ہیں۔ مردیں دیاں بیماریاں، عورتیں دیاں بیماریاں، ٻال جو نکڑا بیمار تھیوے، ݙاݙی ٻڈھڑی ٻال دے سر توں پھٹکڑی پئی وتیندی ہے۔ نہ کوئی مقناطیس دی طاقت ہے جو سر کن بیماری چک گھنسی۔ ہݨ تاں یار ترقی دا زمانہ ہے۔ اے کی پھٹکڑی کھڑی وتیندی ہے؟ اوں آکھے وݙی نانی ایویں کریندی ہئی۔ بھائی وݙے ایویں کریندے پئے ہن۔ جہالت ہئی، علم ہا کوئی نہ، سمجھ ہئی کوئی نہ۔ ٻئے ہک بندے میں کولے شے ہا، ایݙا تہاݙے لاݙاݨ دے علاقے دا۔ اوں آکھیا، حضرت صاحب، جیڑھے بندے دے گھر وچ سیہ دا کنڈا ہووے، اتھاں جادو نہیں تھیندا۔ اور میں کہ وچ ہر کوئی گھر سیہ ٻلہاوے چا، بچ ویسی جادو کنے۔ اور کئی کئی جاہل لوگ ایسے بھی ہن جیڑھے جسم دا آپریشن کرویندن، لکھاں روپے ݙیندن، اور جسم اپݨے دے اندر خنزیر دی ہݙی رکھویندن، او آہدن، اے وچ لاتھی راہوے تاں بندے تے جادو نہیں تھیندا۔ کئی واقعات ہن، میں سݨی وداں۔ سمجھدے پئے؟ کئی بندے آہدن، اے جیڑھا ہرنولی دا درخت ہے، گھر وچ نہ ہووے، منحوس ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ او تاں تساں موحد، میکوں یقین ہے، توحید کوں منی پئے ہو۔ بیماریاں دیاں قسماں ہن نا سائیں، شرک دے کئی انداز ہن نا سائیں۔ ڳل سمجھ آندی پئی؟ کہیں بھی سمجھ آندی؟ الوا چا یار، 20 لکھ روپے دی جو گاݙی گھدی ہے غلام شبیر صاحب کنے، حاجی صاحب کنے، 20 لکھ دی بندے نویں گݙی گھدی ہے، 0 میٹر گھن ڳئے۔ او میں جو ݙٹھے، او گݙی دے تلے ٻال دی جتی دا بازار لڑکیا کھڑے۔ او اے کیا ہے؟ ہاں جی، اے سی ہاں جی، چنڳا ہوندے ہاں جی۔ شادی تھئی ہے، نوجوان ہتھ اچ چھرا چائی ودا ہوئے۔ اے کیا ہے؟ اے ہاں جی، جنیں بھوتیں کنے فائدہ کریندے۔ میں کہ لوہار تاں ہک ہی نہ مریا۔ کیڑھی ڳالھ ہے یار؟ نہ توحید والے ایویں ہوندے۔ الوا چا، کوئی جو آکھے جا فلانی شے منحوس ہے، پچھے تساں آہدے ہو، بس ہاں یار، ایکوں چھوڑ ݙیو۔ ہک